میں ذاکری جی دنیا دی مختلف مزاج دی ایک بات کرنا چاہنا لوگ سارے موندر ویکھی رکھ دن تیز ہاتھ جوڑی کھلی انہیں رول ہے سینت ہاتھ چمار ہائے چکر بندے سارے موندر وی دن ویکھو ہائے کریندہ ساری منت کریندہ اسا تیرے رومن کانا نے آئے رول ہے کدی بزار علی دی مجبوری وے دھونا نہ رومن دین دے آئین نہ نا چامن دین دے آئین تے زمین تے نا لکھ کے آ دی آئی اجہی بے کفانے سانو معافی دیو میں ہاتھ جوڑی کھلاں مینوں ماسر وچ گواہی دیویا ہے ہاتھ جوڑ کے بندیاں نوں آد آئی او دے برکن رو لائے جڑی اجائی شام چا دیے بھرائی ڈھیرا ہیں او یار کس کان منت کیتی ہے اگر کدی تینوں یہ مجبوری سمجھ آ ویندی کیڈی مجبور آئی سیدزادہ میرے تو پہلے پڑھ دے پین انہاں کے ترائے بی بیاں زمانے تو گزرین جنہ اللہ تو موت منگیے میں اتھے بیٹھا مجلس چوٹھی گیا میں کہے ایڈا وڈا سچ پہ آتا ہے تے بندے رننے نہیں بھائی میرا اپنا مزاج ہے جیلے بندہ کہے ضرورت دی بات تے نہیں رننا میں بہر ہی نکلے میں کہے کدی اگلی گالیں کریں دا نا جنہ ترائے بی بیاں موت منگیے نا انہاں اس سے لے منگیے جیلے پیو کے ہی نا ان ودے میں نو کائی دھی بھی کھائیو جیلی پیو دی زندگی چا اللہ تو موت منگے کدی نہیں منگ دی تنا منگ دی یا نا جدہ پیو نا راوے وات اوکھیوں ہو کے آدھی یا نا ہون موت دے چا مہربانی علی رضا بھائی مہربانی اس سر موت منگ دی میں لکھ وری آتا میں کوئی تھکتا تو نہ پیا ویکھے نا ویکھو علی رضا غربت چرز ویکھ سیدان دی غربت دی میں ہاتھ کھلا ملے نہ کی کرا میں تو انہوں کی میں سمجھا ماں جہیں دے اتنے بے کفن ہوئن تے اتنے بے وطن ہوئن انہوں رون دے انہوں ویک کے بندے ہس دے تیریاں رولیاں نہیں تو حویلیاں جبا لیاں کدی پچھے ہاں گھر مدینے آئی لاہور کیوں آئیاں چٹا دے ہو بے تو غربت دی آواز بلند نہیں کریں دیاں تیجے بھرا مرا کے اس سے لیا دیاں کھلیوں میں واہ حجابہ یہ تیرے گو محل نظرم دے پہن آبادیاں ویرانہ ہو بے تے چھڑا ہتھیاراں لے لوگوں میں نو لکھے چو کلیاں ٹبے دی گیڑ نال یتیمہ نو چپ کرا کے آدیاں نہ بولو مت لٹنا لے وات علی رضا شاہ میں نو معافی دے میں سے مگلی ستہ رکھا قرآن چوالا مویاں دی اولاد نو کوئی نہیں رکھیں دا رومن تو کربلا لیاں تائیں رکھیں دیاں نہ اچھا رو مت آکھیں اے اجاں جین دیاں نا بس بھائی انہیں دو سترہ زیادہ نہیں اتھائی چودہ چکوئی حک موجود ہوئے ایتے زاکر پڑھتا پیو ویج بزار گئی آئی مجلس جو آیا بیٹھوں ویج اندی اکھی دی رات نہیں رک دی وات لوگ سنسن مینو تبیک سنو سن کتنے کتنے ماتمی بیٹھن ہاتھ کھڑے کر ہاتھ کھڑے جیلے زنجیر زان بیٹھن زنجیر زان میں ہاتھ بیا جڑے نا میری ذاکری نہ سون میری حقہ گال سون جنہ زنجیر مارے مسلسل نہ ماریا کر
ایک باری زنجیر مار کے جڑا زخم ہوئے او دا درد محسوس کیتا کر کتنا درد ہویا وت بیا زنجیر ماریا کر ترائے دن بعد جے کوئی دوست زور نال ملے تے درد ہوئے وت پچھلا درد تے اگلا سوچیا کر ڈھیر کہندا ہے او جے ملنا نال نال درد ڈھیر ہوئی تے وت سوچے جیندا روز چھتری شہراں دے موڑ تے زخماں تے پتھر ہر مار دے پتھر جان کدا بہ گیا دی آئی کوئی ودا مارے میرا زامن کوئی نہیں لوک پوچھیندے نے توڑ بن کے توڑ زواری چگیا کر چودہ سو سال گزر گئے نا ہر کوئی ودا رکیندا ہے کوئی راہ رکیندا ہے کوئی لٹیندا ہے لٹی کئی کربلا گیا کار کئی دھیر لا گیا کر روزے تے کھلار کے پوچھی کر نوکر دی زبان بن گئی ہے سنا کدی اپنی آئیے اج بھی یعقوب نبی دی قبر تے وانج سلام کر کے پچھ اللہ دا نبی سنا مصر نو جاننا ہے اج قبر زیادہ ہوا مصر جتھے میرا یوسف بادشاہ آئی اوے جی میں یعقوب نبی تو پچھے آئی انہیں کدائی نجف وانج کے پچھی آلی شام نو جاننا ہے جلے پوچھتے ہیں قبر ذات سی میں کوئی بھول گیا وہ شام جائی دیا گلیاں چبائے بائے کے ڈر دیا ہر کہیں کول دعا دمیا بس آخری سطر رات دا وقت دعا منگی کر برماوے بندیاں نو پتہ ہی نہیں باہر میں دیا من دی ضرورت کہی ہے ہن بھی بندے مجلس جا دن دعا کر میرا پیو کہہ دیئے کوئی آدھا پتر کہہ دی کوئی آدھا بھرا کہہ دی آج تائیں کہیں نہیں آنکھیں میری دھی کہہ دیں ایک علی اصغر دی ماں قبر جا دیئے جل دیا میری ماں سومہ تھک بھئیے میری دھی دی گسنیاں دے لکھم دکھ دین